بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ماہی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں اپݨے ݙسیسوں دکنی تتر دے حوالے نال کہ ہنیں ساکوں خوشخبری ݙے ݙتی ہے۔ خوشخبری اے ہے کہ انہیں انڈے لہاوݨ شروع کر ݙتے نے۔ تے لہذا ڄل تے تہاکوں ݙکھیندوں کہ ساݙے جیڑھے نا دکنی تتر کیا کیتے نے تے کیا نہیں نے کیتا، مطلب کتنے انڈے لائی ودن تے کتنے نے کائنی لائی ودے۔ اے ہے ساݙے چبارے دی چھت تے کھݙا بݨیا ہویا، مطلب اساں بݨایا سے سیمنٹ دا۔ تے اے ساݙے دکنی تتر دا جو سیٹ اپ ہے، جوڑا ہے۔ ماشاءاللہ تساں ݙیہدے پئے او، پٹھا پچھلے سال دا ہے، تقریباً سال دا ہے۔ میں کہ شاید اے جیڑھا ہے نا، ایکوں جٹ کیتے لایا ہمی، میں کہ شاید اے جیڑھا ہے نا انڈے لیٹ لویسی، لیکن اللہ دا شکر ہے چیترے والے پور کنوں اڳوں تے ڄل تے چیترے والا جیٹھا جیٹھا پور ہوندے، او جیڑھا نا لہا تے اے جیڑھا نا او کینسی لایا، مطلب لوکیں دے انڈے لہا گھدے نے، ٻچے کڈھ گھدے نے، جیٹھے جیٹھے پور، اے جیٹھا پور نہیں کڈھ سڳیا، لیکن ول وی ٹھیک ہے، اے ٹائم the پور ہے، اے انڈے لوا ݙتے۔ ساݙے کنے ہک مادہ اور وی ہے، او ساݙے کھڑی ہے گاؤں دے وچ، تے ہیندے بعد ہوندی کراسنگ اساں شروع کرا ݙیسوں۔ اے ٻہہ ویسی جیڑھے اساں ولا جیڑھا ہے نا، تتر کوں، نر کوں جیڑھا ہے نا، اساں ہوندے نال چھوڑ ݙیسوں، انشاءاللہ ہوں کنوں بریڈ گھنسوں۔ او ہیں کول وݙی ہے، تتر کنوں وی وݙی ہے، ماشاءاللہ چنڳی بریڈ دی ہے، وݙی مادی ہے، جیڑھی اساں کراس کریسوں اپݨے دکنی کنوں۔ اے تساں ݙیہدے پئے، اے وی چھوٹی کائنی، اے وی لمبے سائز دی مادی ہے، لیکن او جیڑھی ݙوجھی پٹھی یا مادی ہے، او پہلا پور لیسی، او وی ہیندے نال دا مادی چا آئے ہاسے۔ اے تتر کنوں وݙی ہے، مطلب تتر 19 ہے تاں او 20 ہے۔ تاں اساں ولا اڳلی بریڈ جیڑھا نا ہوندے کنوں گھنسوں، ہیں تتر دی۔ اے پٹھا ٻہوں اچھا ہے، پچھوں ماء پیو ہیندا ٻہوں اچھا ہے، نسل وی اچھی ہے۔ تے ٻہوں اعلیٰ کوالٹی دے تتر ہن اے دکنی جیڑھے نا، پچھوں فادر ایندا جیڑھا ہے نا، او لائٹ فائٹر ہے، ٻہوں اچھا لڑدے، ٻہوں بہترین کرتے۔ ایندے علاوہ جیڑھا ہے نا، اساں ہوندی جیڑھے او پٹھی تہاکوں ݙکھیسوں، اڳلا ولا جیڑھا ہے نا، اڳلی مادی نال سیٹ اپ ایندا بݨیسوں تے ولا تہاکوں اساں اپݨا ولاگ وچ ݙسیسوں۔ اے ماشاءاللہ پنج انڈے لہا گھدس۔